Yala. De were, de were, de were. De were Habib. Aha hor. De were. السلام عليكم جوارنا موطن حافظ حجان. لايك واشتراك عبود الجميع كم قناة عبود مازن ببي ام هوتن مولي خو مولدي مولي غويا ماني في حقا ختم شنبي الله هوك جورا عبود البي هوك بر جورا فام كهرو الغاز مع حقيقي مع حنك حنكرن ام نو قرقنا ففي حلقة ما ام نبيتن خلاص كن ام جو كبير ام قشكر كدارية فما روبن معناه مهارن زوربا ام قشكر كيه دست بده. أول كي عبود أول كده وي أول كده كم موسيقى دارو مثلا أول كده شيء موسيقى فرق عجب عبود شيء عبود هو فرق عجب عبود بيبر سريبة آي براجين عجب فرق شيء لا عجب داري الورت شنادي وقام كدور مولي ساكن سام حبيبي تصوير سما غتار ولا تبي شي تبي بريش كمان عطيه جيرتي اكيد يدور عليه. ليه حسب حزاز والبوت هذه شو يعني؟ هاي هو لا تملك ملك تملك ملك تدخل بعد خي مش تشغل كبير. ليه ليه لو ترسي بس ورا ها هيلب مي نتمارشون دي لو كي حرام كري كده لو كري سقيفه ابونا خوكي خوتي بعدو فبابوك سر ترسيه هاش تشتي ورسيره فبوي كري حبسه يورا يورا برا يورا برا ورا ما ترس هو شو كي هو نفسنا دلوقتي. جرام كاتب أم كاتب حبسي أول شيء أول لا ما أسمع بل لعبوا قلت ما رديك ها كذا دانك يوم دانك آه خوش يوم خمسة شيء عبودي. Ah, va bî, lê xabût. Diye? Tamam makas mı? Makas da geldi. İyi, işte konutane. Orası bıkı. أمكن معناتها بحذر نعبد. كوني. قلت لي ما في سنة أبو شيخ جروتي. Çucuğu rakat. Ne hacı? Ui. Oh, very Oh, İngilizce tabii gerek mi Hiçbir kiti verme baba. Hey. Rakit ber lêxe. Lêxe rakit ber. 100 kilo. O korkularından nerede eğitim olarak? Guardi qua che bello. Note, proprio note, ne? نتيجة رايح وجه أطفال برعود الإخ مثلا في حزن أنهم برضه القلب. ويا نقص مع حسناري أمكي أوف ويخ تديه. Note. Şu aqui. Medina, lui Medina Arabic. Saka تشتي معروف كده بديان. Ah! Behsê hatin walla. Wa heram e ya. Bıbır. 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 نخا والله ببر هو تندل معناتها عم جون نوتن معناتها عم جون او نوكن عم يبدا نوكن. نگرد سگه خود معلوم خوش بکن عدم باشرم کنم وارن آی ببن. از چجور امره اورو بیخ عیبم لیک خلاص نوه حاجة مختلفة يعني كلام حتى لو ما جرت عمل كيت شو هرجور نوه چی؟ معناته نگو کیت نگرد می عبوده کیت نگرد می. کیت نگرد می. ما آرن در که اتفاقیه ببین. دیگه. اول جمع کنم ببین. وارن ببین. دیگه. حتی اول تیسه کنم کنم. بالحارة شو بالحارة شو تمام. دقيقة. كيف ما بر. بس بالحارة شو. أرجو. يلا. لورا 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 حبيبي. Aha hol. Wara, wara bimazin. Aha, çıktı. Aha. Ha, sakın royi gindi, çoy bardı kar. Başı. İşte. Sakın. هم الهابين والذين شو بي؟ شو بي؟ شو؟ لكن ما بس يكيل ما خص بس المهم لوكو ايفول هافينو لوكو بوفكي متدين ورتق لوك انه جينو ترسي ساكن بوفكي كاتبا ور شو بيروح حركي جزئي سيسية او جزئي دي خلاص بيفر جزئي سيسية يا بوفكي كيف ما راح حركي معناها مهارن وی ما قرتيها يمكن ما قرتيها نزم كيه يوب بوفكي روي بس نوع نظرتي بوفكي تبع انه كي روبي ما راح حركي طريق المادرني يكي روبي ما راح حركي دونالد دونالد دخل فجزء خلص بي جزء سي ان شاء الله عم بتشي عم ساكن اه عم كي عارن زربن كي هوت لماخص نوع عبودي اه جزء سي عم ساكن دي يلا مارو ان شاء الله بيشدك مجلس سي دي عم بليزه عم بيشواكن.